حضورنا الكريم وحتى متابعين خلف الشاشات، ابغي طلب صغير منكم، نبغي نسمع تحية كبيرة، لان تحيتكم هي اللي ترفع معنويات شعرانا في عد القصيدة. تحية كبيرة لشاعرنا القادم حميد البحري من اليمن. تعال حميد، حياك الله. يا حسين فرص صحن القطع ربسات، انشر على البث المباشر قصيدي، شاعر ولي بالشعر، شاعر ولي بالشعر صولة وجولات، وهاجسي لزارني يوم عيدي، مع اختصار القول عبر المجلات، في منبر الشعار بلقي نشيدي، برنامج المليون للشعر بالذات، رفع مقامه جعل عمره مديدي، ثورة عظيمة لملمت روح الاشتات، يقودها رمز الرجال الحديدي، يعيش ابو خالد رفيع المقامات. ساهل ساهل ساهل. عيش ابو خالد رفيع المقامات، عينه هدفه بالنظر للبعيدي، ما يتعبه بالوقت طول المسافات، اشعاره المجد العريق التليدي. قولوا يا الله. عسلنا في مسرة وراحات، وذخر بايام الزمان الشديد، يا فخر للدولة وشعب الامارات والعروبه مثل شامخ سليدي. امين امين. سلامتكم. تستاهل ابو خالد. نمسي عليكم بالخير الجميع، الحضور ومشاهدينا خلف الشاشات، وكل عام وانتم بخير. تحية جميلة من حضورنا لك حميد. اول شيء نوجه تحية لابوك، وبنشوف الوعد اللي وعدته ان شاء الله. نعم ان شاء الله. من هالخطوه، اول خطوة لك، المسرح عندك والجمهور والمتابعين، وابوك بعد يترياك. تفضل. توكلنا على الله باسمها بدوال بعاد قراب، رجنا بالله المعبود ذي ما خاب طلبه، معك طب السمر يا هاجس ما بين ضرس وناب، فحول الشعر لكن كل شاعر يضبط اعصابه. توكلنا على الله باسمها ابدا والبعاد قراب، رجانا بالله المعبود ذي ما خاب طلابه، معك طاب السمر يا هاجسي ما بين ضرس وناب، فحول الشعر لكن يا حمد كل شاعر يضبط اعصابه. انا ما جيت اشارك بس في حلقة وادف الباب، جماهيري توصيني على البيرق ومشعابه، جماهيري توصيني على البيرق ومشعابه، ومن يعتب على قولي فلا يزعل ولا يرتاب، ويستاهل بياض الوجه من عشاه مخلابه. الى قامت هول العليا مقام الجيد في الانشاب، انا رافع شعار النصر واهل الجود تزهابه، رموز المجتمع واحفاد تبع شبه وشواب، وحضرة كل مزيونه على الساحات كذابه. رموز المجتمع واحفاد تبع شبه وشواب، وحضرة كل مزيونه على الساحات جذابة. وبيشهد حمد من عقب فحصه مخزن الشباب، لأن سلاح هاجوسي قاوم ضرب دبابة. أنا مالي بهاجس ما يوصلني للمرقاب، إلى التمت جموع القوم بين السهل وهضابه. أنا مالي بهاجس ما يوصلني للمرقاب، إلى التمت جموع القوم بين السهل وهضابه. حضرنا يا سلطان والوعد قدام، والتاريخ له كتاب، تقد شاعر بمنطوقه ورب البيت وكتابه، ولا حاجات للنعرات يا دكتورة، لا كل الرجال اصحاب. انا قومي مراد الجود لا كل ولا لابه. هل التاريخ ما فينا ردي يذكر ولا كذاب، هل التاريخ ما فينا ردي يذكر ولا كذاب. وكم من جيد برجال اليمن مفتوله شنابه، قبايل رافعين الروس بالشدة تحل صعاب، توردها على حوض المنايا للردي هابه. قبايل رافعين الروس بالشدة تحل صعاب، توردها على حوض المنايا للردي هابه. وشعب اقسى من الضلعان لا جار الزمان وعاب، وساعات اللزوم اوفى من الجماله لركابه. سلام الله عليهم، سلام الله عليهم، سلام الله عليهم، ما تلا بارق السحاب، من الغيظه الى صعده وماربه حاسب حسابه. قولوا ليش؟ لانه مهد تاريخ العرب والاصل والانساب، على مر العصور الماضية للمجد بوابه، وحيث الشيخ زايد عاد سده وارتوى الشراب. وعيب الشيخ زايد، وعيب الشيخ زايد عاد سده وارتوى الشراب، وقايد شعبنا الرئيس علي وقف وحيابه، اخوه صادقة ما الوقت يفنيها باي اسباب، وعمدها خليفة بالوفا مرحوم من جابه. اخوه صادقة ما الوقت يفنيها باي اسباب، وعمدها خليفة بالوفا مرحوم من جابه. بذكر المصطفى سيد البشر والآل والأحباب، ختام القول صنوا على النبي واثنوا على أصحابه. سلام. حميد مشكور على هذا الإلقاء. شكرا الله يا دكتور. وطبعا أنت يعني بادرت.